درود و درآباد سرپند چارو گوشدارو کا منای ساخا مشارنده جگه نشته و شدرا سلامت باتت امروز بهار باتت کمو گرفتی مگنداتت شرمندہ مرچی ماگویں کنچی واجی ام دیوان و مجلس ہیں کہ آئیے سیادی چا ازمائیں آرٹ آئیں پینٹنگ آئیں وقت ایک استادی مقران کالجہ کے اس نے پنجگورہ وانی نہیں و آئیے تعلق سیادی ہم چا پنجگورہ ہیں شمارا یاد بھی کہ سالی پیسر ماں واجہ کو ماں گندونیت کو تگا و آرٹ والا بازیں معاملات کو یہ ڈسکس کو تگا تھا ماں چارن کے سالی دو سالا پیسر و مرچی کستے چیچو حرکت کا پیدا مردم کستے آرٹا چون ارزش رہے گا شما زانت کے فنون لطیفہ ہے کستے امی چو پیڑستا مرچی باندھا کستے میں مردم بلوچ کستے آگاہ ہیں پیدا ان کے زالبول ہم آگاہ ہیں وہ تھی ازمیں درنگازیہ کرگاہ ما وجہ حفیظ گورجی ما یہ سفر بار وجہ است کرنے کہ چی تبدیلی چی بدلیت کا بعضی جاگہ کستے ہیں یہ ٹور جاتا پاکستان بعضی صوبہ کستے ہیں شتا یہ ہوتی درنگازی ہوتا وہ بلوچستان ہے گشتے ڈسٹرکاں ہوتی وہ تھی امراہانی گوما وہ تھی شاگردانی گوما آرٹ ایگزیبیشن انتہا بھار زورتا وہ بلکہ ملکہ چیڈن ہم کستے وجہ شتا ہوتی آرٹ پیش داشتے گا وجہ حفیظ گورجی مدر وشت کشی ہوتی دیوانا ہو ماتے سک باز منتواریں کہ تو ہوتی گرام بہائیں وحدہ سے وحد کا شتا ہو میں دیوانات کریں سلامت بات ہے وجدل و شال بات ہے اور مارا باز وشی بھی کہ دومی گشتانے کے شما آرٹ و فن بارہا ادا مرا ایوڑے پروگرام ساڑی کنے ما لوٹن کے ایوڑی پروگرام وائدیں بھی بیتیں تاکہ ہمیں عوام ہمیں بلوچستان باسی گو آرٹ فننا سرپدی آئینہ بھی رسیتے ہیں جوان گورجی ماں کے استق وستگیں وعدہ کہتا یہ انٹرویو کو تیاد ماں دیستگت کہ یک گل لہی یا جی شمیں گپاں چیز ظاہر بو انچو کہ مشریف قاضی انٹرویو کو تیاد گئے آرٹسٹا ماں دیستگت کہ آوادی آرٹانی بہا زورا ایگزیبیشن پروگرام کچھ پاس کم میں تھا نو انو ما گندگائیں کہ ماشاءاللہ شمیں آرٹا ما گندگائیں کہ دفتر و ادارہ ہم جتے گا شمیں کھاران گندگائیں ایگزیبیشن و مراغا ما ہودا ہم مشوارہ گندگائیں کہ آمک ما دو ماہ سرہ سے ماہ سرہ وطی اندو دمگا ہم مراغش بوگا اندگے جاگا ہم شمیں تبدیلی بدلی چون گندگ بعض وشیں اولی تو کو سر گپیشے کہ آرٹ و فننے والا ہمارا وقت نندونیات کرنے گئے ہمارا مختلف جہاں ایگزیبیشن کرنے گئے تاکہ ہمیں بلوچستان جو باسیاں سرپد نیا یہ آرٹ و فننے والا ہے نا معلومات نہیں یہ چھپا ہوا علم ہے تو یہ اسی واسطہ ہمارا وقت دوڑ کرنے گئے ہنو مانا یادگی تھے تو سے ماہا پیسر مانو شریف قاضی وعدے ایک آرٹ ایگزیبیشن ہے واسطہ نین دنیات کو پروگرام اٹھائیں کہ ہمیں گیسا آتا آرٹ محدود ہم بیا من تو ایشان ایگزیبیشن کنا گوشی ایگزیبیشن چون بیتے ہیں منگو ایگزیبیشن یہ وڑ بیتے ہیں کہ من تو رین میں اول سرا گما ہیڈان ڈسکس کنا کہ من تا یاداری ہے ایک آرٹ ایگزیبیشن ہی کنی تو اگر ایگری بھی بڑا منشوہ ہما ڈیٹا فکس کنا ایک ایگزیبیشن ہی کنا تو ہمیں بڑا ہما آتاشات کالجہ ایک ڈیٹ ہی فکس کو اور گرز کالجہ پدا میں کشایت ما پدا ہودا بلے خوش قسمتی ہے کہ جانے کو کانا وہ آرٹ و فنہ زیادہ دوستی ہستا تو یہ وجہ مانشی آتاشات کالجہ شودا ڈیٹا ختم کو یہ دوئیں روچانا من گرز کالجہ داتا وہ شرعی اندازیہ مالوکا ٹارا دوست داشت ام بہا ہمزو تو ایوڑا اما آرٹے پذیرائی بھی تھے نا تو 200-300 ہمارا جانے کو کام کے آرٹارہ مرچے آ رہے تو آئیں پڑا ہمیں آرٹارہ ٹک ٹوک کے ذریعہ انسٹاگرام کے ذریعہ فیس بک کے ذریعہ آئیں پڑا ہائی لائٹ کو تک دنیا یا تو یہ میں بلائیں خوش قسمتی ہے کہ میں آرٹ فن گمائیں گو چاہ گا میں آرٹ زیادہ پروموٹ گو ماں گورجی گندے کہ میں فنون لطیفہ پیڑا امیچوں کے سیادی داروں کے مردم آرٹسٹ بیوان سنگر بیوان کیسے انسٹرومنٹ جنوب بیوان ماں گندے کہ آہانی وطی دماغا اندر چوشی ایک جاگہ یہ نیستے کہ آہانی کھار جاگہ بھی کہ وہ دا بروان کار بکنا منی حیالہ شمیں کراؤں ہمیں وڑیں کہ شما جتائیں جاگے نہیں ہمیں کارا کستے ہوتی لوگے تو کا نشتے کے کریں
پینٹنگ وغیرہ انچوشے جی ہو ما وتی کے سا ہم لوگا میں آرٹ فن دیم کنے گوڑا ای ورا کے استت شمے لوگ مطلب ڈسٹرب نبی کے مطلب تو وتی کارا کن کے ادی لوگ ہیں چھک کے ذمہ داری ودی کے کارا شمے کار ذمہ چھو ڈسٹرب نہ چونیا آرٹسٹ خاموش مزاج با مامی جو سپانش کا کرنا گیا تو ہمیں وجہ مچی من ہم خاموشی مردم یادا نندن یاد کرتا اور من بعض وش من ادا زیادہ خاموشی محسوس بھی ہو من دل کشی کہ من ادا بائدے من اندی کار پکنی واہ جی پرچہ کہ من و رنگ گپ پہ جنا بس زبردست ہاں رنگانی زبانا ما وتی ایکسپریشن بیان پکنی نہیں وتی ہما فیلنگا شیئر پکنی نہیں منا زیادہ محسوس بھی زیادہ خوشی بھی تھے صحیح اولا کہ ڈسکس بو کوکار سلوات بو آج ذہن تہا منتشر بھی تو ہم آرٹ تہا افیکٹ کہتے ہیں ہم آرٹ خراب بیتے متاثر بیتے تو یہ وجہ ما ہم وتی یک ادارہ بناتا ہے وتی لوگ برزا یا کمرہ بناتا آئی تاہم وتی اسٹوڈیو نامات آئی تاہم رنگ بروش کینوس سرفیس تمام ایرہ کونا ودا کہ منی دے لوٹی مکارکن واہ جی زبردست زبردست یہ باز جوانے گپی کہ تو وتی چیز ٹائم آؤ منیج کرنا گیا وتی لوگ وتی آرٹ وتی چیزاں کیسے چھے کرنا گیا اچھا تو یک استاد یہ جو کہ مکران کالجہ کے اس نے بنجگورا وانی نے او دا مچی باندھا کہ اس نے توری زالبول بے با یا بچک بے با شما اسٹوڈنٹ ہوتی کے ظاہر یعنی نفسیات ہم زانے تو ای پیڑا کے کار اتائی مطلب ای رجحانی میل نوکی کے اس نے نسلے و پدری چھے تہا تو ای میلا ای رجحان اچھوں گھنٹ گئے انو ما یکی میل فیمیل میل آرٹ فنہ سرپدنے شوق داری لیکن آ شوقہ تاکہ وتی مستقبل نہ بنائنی صرف ماہی واسطہ وتی شوقہ پورا کن دو ماہی واسطہ بلے ماں گندگاں ہیں ماں یونیورسٹی تہا او دا گرز کالجہ ہم ماں کلاس گتا ریموریشن بیسا ماں کلاس گتا او شر اندازی انٹرسٹ زورا حالا یک گھنٹے اگر کلاس بھی تھے مانا محسوس نہ بھی آئینا ہمیں بڑا محسوس نہ بھی باقی فزکس ہے کیمسٹری ہے آدھے کا کلاس اگر تھے تو اسٹوڈنٹ وقت پوچھا سر کلاس ختم ہوتا منا ہم محسوس نہ بھی دیکھا ٹیچر کہتے کہ سر کلاس ختم ہوتا تو اسٹوڈنٹ بھی صحیح نہیں ہے اور مانا ہم صحیح نہ ہو پرچہ کہ یہ انچے انجوائے ڈپارٹمنٹ تھے کسی طرح رنگ زبانہ گپ بھی تھے تو بعضی مشین آوری کہ من دستا ہنو یونیورسٹی مقبران تہا زی ما ایک پوسٹی تھی کہ آئی تہا ما کیلیگرافی و آرٹ ہم ما ٹیچر دارا تو مارا افسوس ہے گوشہ کہ کہ ہنچے ٹیچر بیدار ہیں کہ آ رہا کو کیلیگرافی آم دلچسپی بھی بلکہ نہ آ رہا ڈگری ہم بھی گوں ایز استاد آ رہا ڈگری نہیں تو آ رہا دارے آچھے اسٹوڈنٹ اچھے دا صحیح ہم نے بڑے بعض معاملہ دستا کہ یونیورسٹی تھا مردمار ڈگری جند نہیں تو آ رہا کیلیگرافی استاد کرتا اور صحیح میں اسی اول سرے کے ٹیسٹی بگر کیلیگرافی بائی آرٹ کیلیگرافی وقتزاں پڑا اسٹوڈنٹان پسکاری پینٹنگ وقتزاں پڑا اسٹوڈنٹان پسکاری گوزل ما ادا وطی چاروں کا گوجداروں کا کہ چارہ گا ہم آرٹ فننے والا گپا ہیں ما رویں تی آرٹا کسی تو جوڑ کو تگا آہنا کسی پیش دارے شرپندہ بیایت گورجی آرٹا مشور پیش دارے وہ آرٹا شبہ سیل بکنے پتا گورجی گوما گپتران میں بڑھ جائیں
شفنا شما حفیظ گورجی هارت کسته دیستن که یه چون مهنت گوما وتی بلوچی دود ربیده وتی کسته عکس زانی گپ جنه وتی قصہ وات کر رہے ہیں گورجی مطلب ما اکثر تیگن کسی گندگ آئیں میں چاروں کو گزاروں کا ہم چاہ رہا اشان تہا جتا جتا تہارے کستے اکثر شنتو کا مطلب ریل اکسم گندگ با ایبسٹریکٹ آرٹ ہم گندگ با تائی جندہ وقت کسی کلچرل دود ربیدگی کی چیزاں کستے ما گندگ آئیں تائی جندہ مطلب کجا ہم چیزاں جوڑ کھنا کستے وش بھی آیا یہ تو کا مطلب فیس باز مانے یا یہ تو کا منظر نگاری باز مانے یا کہ اسٹرکٹ آرٹ ہے کیا یہ تو کا کلرانی رنگانی گما لیب کریں گے عام مردوں بلکہ یہ سرپد نبی بلے آرٹسٹ زہاں کے مچھی کو شکل اٹھ گا تو کجا موڑے آرٹانے شیدائی ہے وہ تو شے جوڑ رہا منی چنے فطرت تبوتا کہ ما وطیم غربت تا زیادہ تر پیش بداری کہ بلوچستان ہے جو باسیاں زیادہ تر غریب ناداراں کوانی تا کب تگا ہنچے مردم ما فیل کرتا ما اینا محسوس کرتا ایز آرٹسٹ ما دستگا ما اینا وقت جست کرتا ما لوگی را جست کرتا شمیں زند چونگ وزگائیں تو آگو شگائیں کہ میں زند ہمیشہ کے مارا چار پاس ہستے ہیں ماں ہمیں پسانی سہاری ہوتی زند کو آزے نگایا تو یہ پاس ختم بوتا کہ خدا نخواستا ایک طوفانی آت یک بیماری آت اگر یہ پاس ختم بوتا تو شاید پشتا خدا ماں ہم ختم با چونکہ ایک بلوچی آئی زند کو آپا وابستہ ہیں تو آتا شاید گوشی کہ ایک کٹورے پانی کی قیمت 100 سال وفا ہے تو ہمیں بلوچستان ہے ہمیں بلوچ ہے قیمت یہ کٹورے آپ ہے تو آئی زند ہمیشہ تو کجا جگہ آپ پر رسی آمود محدود آسی آپ 7 سال وفا جی آپ ختم بو پدا رو منتشر بھی دیکھے جا گیا روتے ہیں جی نو ماں ہمیں فیل کرتا کہ ہمیں بلوچستان جو باسیاں زند کو آزنگا ہے نا آپ پورگانی اور آیا نا میں محسوس کرتا غربت مفلسی شکارن تو ماں زیادہ تر فیل کرنگا محسوس کرنگا ماں ہمایا رنگ زبانہ پیش داری اور ہمیں منی ورثہ ہیں منی زندگی ہے گورا ایک مطلب تو بلوچ زندہ پیش دار گا ہے یہ جاورہ پیش دار گا ہے اور مطلب آرٹ شکلہ دومی نیم گا سر گوشن یہ دستہ بزرگ دستہ بیدے نا تو کہ والی ای محنت کارا کھنا گیا آیا ترا کستے وطی اما کے فین ہے کہ آرٹ لورز استان دوزداروں کستا یا اما کے آرٹ سرپد با نیم گا چی امی مہر شمارا رسگا ہے مطلب میں نیم گا چی پبلک نیم گا چی عام مردو لس مالو کے نیم گا چی البتہ میں بلوچستان میں آرٹس را بزنس کرنا گئے میں سرا بزنس کرنا گئے جیسے مانو شریف کا عزی ہیں ادروائز پاکستان بلوچستان بازیں آرٹسٹاں چونے زند کو آزنے کا مارا خبر ہے تو منہ یک ہمیں گونتی گپا منہ یک کسے یادت کہ شکر اللہ ایک بلائیں نامدار آرٹسٹ ہے منی آئی نین دنیا دا ہم بوتا بڑے اکرچی منگوک کہتی آرٹ چون بہابو گیا چنچو کا قیمت توابو گیا گوشی کہ حفیظ جا مطرح خبری کنی ایدہ میں بلوچستان آرٹ شیدائی نہ ہے نہ کہ میں آرٹا بہا زوری نہ کہ میں حوصل افزائی یکا منہ یکروچے ایک مردی گوشتا منہ تی یہ پینٹنگز حق کا دوست بھی تھے منگوشتا دوست بھی تھے تو بزوری تو یہ روچا منہ یک کلو آتے ہم ضرورت ہوتا کہ یہ مرچی چی دپا دراتا کہ یہ دوست بھی ضروری تھی بلکہ نہ منہ یک گونی یہ آتے ذرادان کی پیلے کی ہے مردی ہوتی گسا بین ساری کنی گوڑا اسی زورتا گوڑا کیسے گا منی دستاری ماں کرتا ماں ہچی نہ گوشتا واتی کے شوتا ماں کیسے گا واتی ذرار چارتا 1200 روپیہ اور آپ پینٹنگ کے سرا ماں خرچہ کرتا 1000 روپی 2000 ماں خرچہ کرتا اور مانا دائے گا 200 ہمیں بلوچستان جو کہ شائقین آئینی حال یہ ہیں اور ہما جاگیا کہ آرہ فائدہ گرسی مچی مکل کے گپ جانگا کہ ہما مردمارا فائدہ گرسی جیسے یونیورسٹی مردمی بھی
जैसे देगा एक बिजनेसमैन भी तो आर खोजा जगह फायदे की रसी तो आ मनी पेंटिंग अजूरी 20,000 पदा इशरा एज ए गिफ्ट आ रहा था घुमाई करोड़ा ने मुआयदा का हाँ तो मार अफसोस को कुछ भी कि भाई मैं आटा शुमा खादर के नदे को क्या ही था सही चले माँ इगला खुद कहने कि माँ मर्दों में आटा कादर नदे आवड़ा जैसे माँ जिस तक तो गो पाकिस्तान मजन्ना में आर्टिस्टानी गोमा हमरा होते या निंदुनियात कोता वो शुमा या कुदरंदा केस्ते इस्लामाबाद नारायण खागान मरी ज़ियारत दगे बाजी जागन केस्ते अमिशानी गोमा ग्रुप ये शक्ल शोता तारुताब कोता गुड़ा शुमा आहानी सोहबता आहानी मजलिसा चिच्ची मारता के आहानी लाइफ स्टाइल आहानी जिंद छूं वज़गए हार्टा छूं चारा आहानी केस्ते हार्ट छूं रवगा हो मेक रची शुमा चे फर्क लिस्ता फर्क में बाज जिसता महसूस करता माँ हमें जिसता कि को आर्टा ज्यादा शौक दारा हम आर्टिस्ट प्रचम 20-25 आर्टिस्ट होते हैं मेल फीमेल आ 24 घंटा आर्टे बावता डिस्कस होता आर्ट इसी बनाता वो आज डिस्कस करता इसी ता ये खामी ये खूबी है तो आए अंचे गप जाता मन का शरीफ काजी हैरान बूतगा कि मैं एक पेंटिंग से लक्का बाबूता उसी मनी एक पेंटिंग एक 80 बाबूता तो मात 30 साल में पेंटिंग 1,80,000 बहाना बूता पर्चे के में बलूचिस्तान ता आर्टे कददान नहीं और वो दा आईनी पेंटिंग 1,80,000 ता 6 लाख का बहा बूतगा वो लाहौर एक एग्जीबिशन ही बूता तुम्हारी प्राइस 4,80,000 तो कम तरह नहीं वो बकायदा आईनी पेंटिंग बहा हम बूता शादी कीमत तेज होता आईनी जैसे तमाम सरमाया के जो खशर हैं हमें आर्ट हैं और आईनी आर्ट ऐसे कि अवाम ज्यादा दोस्तदारी आईना तरजीह दा आईना प्रोटोकॉल दा आईनी प्रोग्राम करते हैं आईना गोल्ड मेडल्स दा आईना शर्शरे प्राइज आशी नवाजी हमें मिनिस्टर हस्ता हमें टूटू मर्दों हस्ता मायनी नाम आने गिरा हमें आर्ट चार के वास्ता तैयार नहीं मैं एज ए गेस्ट चाहे डीसी साहब मैं गुशी चाहे मैं मिनिस्टर यार गुशी कि भैया मैं साल मेहनत करता मैं पेंटिंग का पिचारे शिमानी अद्दा टाइम नहीं कुड़ा में हमें आर्ट वाइये फर्क है ना जमीन और सही अन्नो मतलब तो के कार करना है वक्त मतलब ये रंग ही किसने ब्रश हो इधके सामान बाजी चीजें हस्ता आया तो इच्छो के हर चुदर चुवत करें तो किसने एक चीव भी मैंने यार कलर है 5,000 कलदार कीमत है अंशुश या 5,000 कीमत है और रोल एक किसने ये 5,000 तकरीबन कीमत है हमारा नजर से चीव उषा कैनवस को शक्ति तो ये 5,000 कलदार इसी कीमत है और एक बुरुश हमें वड़ा किसने ये चीज किसने बात ग्रान तो महंगा हम बुरा शुमा की इंचो अर्चो दर्ज करें आया ये शो के पुष्टा कने या नो चीजें बुआ कि शुमा गोश्त करें कि माँ ही दो माह सरा थे ये आर्ट ही 2 आर्ट किसने मर्दम बहाजूर गा बाग वशियावर को गप्पे कि हमारा मर्दम के एज आर्टिस्ट मान सिर्फ अगर रोजगार सरा मावती तनख्वाह अगर नीमा कैनवस रंग बरोश कनी वती अमा शोका पूरा कनी आया आके बेरोजगार शरीफ काजी या देगा बाजे आर्टिस्ट तो आर्टिस्ट के रंग बरोश जार नहीं बड़ा आइन जिंद चुंग वजगाएं आयना आर्टे खुराक मिल लगा ना हम उड़तेगा सही तो माँ हमें गुशगा है कि आयना जिंदगी बूगे आयना तो जिंदग कने आयना खर्चे दर्चे दे आयनी आर्ट जिंदगी बीते मैं कल्चर प्रमोट भी दुनिया सब मेरा सही तो माँ हमें लुटेगा हुकूमत बलूचिस्तान के तमाम बलूचिस्तान आर्टिस्टाना आयना फंडिंग की विधान सही तो हमा फंडिंग वातिश नवा रंग बोरोशिश का मच बांधो थी कल्चर प्रमोट का दुनिया सब तई नाम भी एज ए वजीर आला एज ए मिनिस्टर कल्चर एज ए प्रिंसिपल एज ए यूनिवर्सिटी वाइस चांसलर अदरवाइज ये बलाएं टूए मर्दुमा एक खुमक का नंगो आर्टिस्ट कि भाई तो एक बलाएं फनकार ये तेरे चीज़ जरूरत है तेरा रंग बोरोश पिलान चीज़ें जरूरत है मंत्र गिरिंदे पहले ही गसा सारिश का बुजुकार पे का एग्जीबिशन का
مکانتی کاران چاری بڑا یا بڑا آرٹ پروموٹر بھی دنیا سے بڑا سفر کن دوستان ما شما منتواره که شما وستگی دیوانگو ما امگرد چی دیوانگو ما کسی امراداری کر گئے میں ہی مجلسی دیوان دا لاس نہیں گو وجافیز گورجیا بے کا پتران برجا ہیں گورا گو ما امراداری بکنے اگر شما چینل سبسکرائب نکتا تو انشاءاللہ ما سبسکرائب بکنے شموتی دوستو سنگتا شنگو تالان بکنے ای مراوش تہا کس نے آو کی مراوش تہا کس نے وجافیز گورجیا کے گپ پتران کنگر آو گئے بعض ایمی بعض پرزشتے سرحالیہ گوئیا گپ کنگر آو گئے کہ آگوں آئی ازما گو آئی آرٹ آگو امگرنچیں گو ما امراداری بکنے آو کی مراوش ہوتی کس طرح ساخاموش مکل بھی دید باقی آمد میار باؤٹ